ہندوانی عید روچ یا گوشاں ہولی، ایشی ہور بیاگ و اشانی ہمراہ داری کنگ، ہمے کہ وتر رنگ پر ریچاں، ایشی حکم چی؟ چمو مارا ہمے حکم داتا اللہ تعالی کہ ما وتی دین سرا بوشتیں۔ ولا تکونوا کالذین کفروا، آہاں کہ کفر کتا، آہانی وڑا مبیں۔ آہاں چو شرک کتا، ما شرک مکنیں۔ اور آہاں بدعات کتا، وتی دین تہا نوکیں چیز دین تہا مان کتگ، ما چو بدعاتاں چہ ببچیں۔ اور اللہ تعالی ہمے حکم داں کہ ما کفارانی راہ و رہبندا مریں، بلکہ سورہ فاتحہ الحمد تہا ما ہمے دعا کنیں کہ غیر المغضوب علیہم ولا الضالین۔ نماز وان ما دعا لوٹیں کہ اللہ مارا اے راہ مبر، نمازا چہ بعد ما رویں ہمشانی راہ رویں۔ اے کفارانی دین، کفارانی عید اور خاصتاً ہمے عید کہ آہانی دینی تہوار گوشگ باں، اشان گوما ہمراہ داری کنگ، اشان ہور بیگ، اشانی مدد کمک کنگ ہمے عید واسطہ، تو اے ہچ ڈولا جائز نہیں، حرام۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من تشبہ بقوم فهو منهم، ہر کہ قومی ہمرنگی کو آئی راہ رہبند زرتاں گڑا آ چماہاں چہ حساب بی۔ آ وترا رنگ جنن تو یک عادتے و عبادتے کناں، وتی الہ، وتی ہما کہ آہاں جوڑ کتا خدا، تو روے ہمشان گوما شریک و شریدار بے، تو ہمشان گوما بے، چونکہ آ گناہگاراں تو گناہگار بے، اے جائز نہیں، حرام ہے۔